اب مئی چ اس نی اوپننگ ہے، اور جس طرح کہ تساں کی پتہ کہ اس نا کم جیہڑا وے او کتنا ٹکیا وے اور کس رفتار نال کم ہوئی رہیا وے، ہر دن نی اپڈیٹس تکنے ہو رٹھوعہ ہریام برج نی۔ ٹاپ والی سائیڈ اپروں تساں کی ساری ڈیٹیل جیہڑا او دسی نا وے۔ اور اس نے چ اے کہ 15 مئی تک جیہڑا وے انہاں کی ٹارگٹ دتے آ کہ 15 مئی تک تساں جیہڑا جتنا وی کم ہے نا برج نا، او مکمل کرنا وے۔ فائنلی جائی رہے ہیں جناب رٹھوعہ ہریام برج پر، اور اج تساں کی لے کے جاساں بیس والی سائیڈ پر۔ موسم اج بھی ویسے دھوپ شوپ جیہڑی ہے نا، وہ غائب ہے۔ ہوئی سکنا کہ بادل شادل بنتے ہیں اوپر، کیا پتہ ہن بارش ہونی ہے یا نہیں۔ ہن ایتھوں جیہڑا نا اساں بونی آلی سائیڈ پر۔ جائی رہے ہیں بیس والی سائیڈ پر، اور بہت دھیاڑے ہوئی گئے سن بیس والی سائیڈ پر تساں کی ویو نہیں دسیا۔ اور جس طرح کہ کل نے ولاگ وچ میں تساں دسیا سی کہ جیہڑا 40 میٹر نا بڑا بیم ہے نا، اس نی سائیڈ پر فولڈنگ جیہڑی ہے نا، وہ لان لگے ہوئے نے۔ اس تو علاوہ باٹم ہے جیہڑا، اس کی بھی کھولن لگے ہوئے نے۔ تے اج ہن جائی رہے ہیں بیس والی سائیڈ پر، اور تساں کی کمپلیٹ ادھروں اپڈیٹ دینے آں۔ پانی بھی لاسٹ ٹائم تساں تکیا سی نا کہ بالکل آخری جیہڑا پلر سی نا، او بالکل مائنر جا ڈبیا سی، لیکن پانی جس طرح کہ تساں پتہ کہ بارشاں نی وجہ تو کافی زیادہ آئی گیا وے۔ تے اس لے تکنے آں کہ پانی نی کیا پوزیشن ہے بیس والی سائیڈ پر۔ ٹاپ اپروں ویو جیہڑا نا، او تھوڑا ڈفرنٹ نظر اچھنا وے۔ تے بیس والی سائیڈ اپروں جناب اج کمپلیٹ تساں کی اپڈیٹ دینے آں، اور تکنے آں کہ اس ویلے بیس والی سائیڈ پر کیا ایکٹیویٹی ہے، کیا کوئی کم ہوئی رہیا ہے۔ کچھ جگہ پر کنکاں جیہڑیاں نا، او تھوڑیاں تھوڑیاں گولڈن ہوئیاں ہن، باقی جگہ پر کچیاں نے جے۔ اور جیہڑے پانی نے کول علاقے نے، ادھروں لوکاں کنکاں کٹنیاں وی سٹارٹ کری چھوڑیاں ہن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے سوانا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پے ہو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ڈیٹ ہے اج 11 اپریل 2026 اور دن ہے ہفتے نا، اور موجود ہاں رٹھوعہ ہریام برج بیس آلی سائیڈ پر۔ اور بہوں دھیاڑے ہوئی گئے سن اس سائیڈ نا تساں کی ویو نہیں سی تکایا، کیونکہ کافی تیزی نال بیس آلی سائیڈ پر کم ہوئی رہیا۔ بالکل ادھروں جا سائیڈ پر فولڈنگ وغیرہ لگی ہے، اس طرح وی لانے پے، باٹم وی کھولن لگے نے۔ تے اچھو ہن سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ چینل پر نویں ہو، چینل کی سبسکرائب کری چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ فائنلی تساں ویو تکنے پے ہو بیس آلی سائیڈ اپروں پلا نا، اور جیہڑا 40 میٹر نا بیم ہے نا، اس نیاں سائیڈاں پر جیہڑی فولڈنگ لگی سی نا، او ساری لہی گئی ہے، اور ہن تکو کیا جی لک بنتی ہے اس نی۔ سامنے جیہڑا تساں کی ڈیزائن نظر آئی رہیا نا، اوپر جیہڑے خانے بنتے ہیں، انہاں نے اندر جیہڑے ٹرمپٹ پلیٹاں نا، او انہاں نے اندر آلی سائیڈ پر وی لگیاں نے اسے طرح، اور باہر آلی سائیڈ پر وی اسے طرح ٹرمپٹ پلیٹاں لگیاں نے۔ اے تکنے پے ہو نا۔ اور فائنلی ہن جیہڑا بیس آلا سٹرکچر ہے نا، او رہی گیا ہوا ہے۔ اور پانی اگر اپ نہ ہونا دوبارہ، تے انہاں اتنے ٹائم وچ کھولی چھوڑنا سی۔ اور جیڑا آخری پلر ہے نا، اس نی سائیڈاں اپر فولڈنگ جیڑی ہے، او رہی گئی ہے۔ ویسے تے جیڑی شٹرنگ تکن لگے ہو نا، اس نے اپروں جیڑا نا وزن سارا چایا نے، مثلاً اس نے تھلے جیڑیاں پلیٹاں لگیاں سن نا، او ساریاں کڈی چھوڑیاں ن۔ جسٹ اے صرف سٹرکچر جیڑا نا اتھا کھلتے آوے، اور جس طرح لئی جاسی تے پھر جناب اس نی جیڑی ایکچوئل لک ہے نا، او اس لے نکلسی۔ اس نی تساں کی دوسری سائیڈ وی دساں جائی کہ اس سائیڈ اپروں وی فولڈنگ جیڑی ہے او لتھی ہے یا کیا صورتحال ہے۔ اسے طرح اگر اسلام گڑھ سائیڈ اپر تساں دساں نا، اس سائیڈ اپر جیڑا نا 40 میٹر والا بیم ہے، اس نے اپر اجے فولڈنگ لگی ہوئی ہے۔ اے تکو ہاں۔ گزشتہ دناں تو تساں سوشل میڈیا پر کافی یہ نیوز سنی رہے ہو کہ جناب مئی چ اس نی اوپننگ ہے، اور جس طرح کہ تساں کی پتہ کہ اس نا کم جیڑا ہے او کتنا ٹکیا ہوا ہے اور کس رفتار نال کم ہوئی رہیا ہے۔ ہر دن نی اپڈیٹس تکنے ہو رٹھوا ہریام برج نی ٹاپ والی سائیڈ اپر تساں کی ساری ڈیٹیل جیڑا او دسی نا ہے۔ اور اس نے چ اے کہ 15 مئی تک جیڑا ہے انہاں کی ٹارگٹ دتے آ کہ 15 مئی تک تساں جیڑا جتنا بھی کم ہے نا برج نا، او مکمل کرنا ہے۔ اور انہاں بھی اپنی پوری کوشش لائی ہوئی ہے۔ اس نے وچ لیبر نے بندے جتنے نے انہاں ایکسٹرا بھی آندے نے، ڈے نائٹ کم ہوئی رہیا ہے۔ اور انہاں نی یہ کوشش ہے کہ جتنا جلدی ہوئی سکے ٹاپ نا جتنا بھی کم ہے اس کی فائنل کری چھوڑیے اور اس تو بعد اس پل کی عوام واسطے کھولیا جائے۔ اتھوں کھلی کا میں تساں کی زوم کری کا تے سارا ویو دسیا ہوا ہے۔ اچھا، میں ہن لے کے جانا تساں کی، اور بن والا جیڑا ٹریک ہے نا، اس نے اپر جلنے آں نا، اتھوں پھر جیڑا باٹم ہے نا، او تکنے آں کہ باٹم جیڑا کتنا کھ رہی گیا ہوا ہے۔ اور باقی پھر تساں کی اس نی پرلی سائیڈ کھڑنے آں، ادھروں دسنے آں کہ اس سائیڈ اپر فولڈنگ جیڑی ہے کتنی کھ لتھی ہے، اے جیڑا سارا ادھروں بھی بالکل کلین ہوئی گیا یا ادھر اجے ہے وے۔ ٹھیک ہے، اسلام گڑھ سائیڈ اپر تساں تکیا ہوا ہے، ادھروں اس سائیڈ نی پوری فولڈنگ جیڑی ہے ٹکی ہوئی ہے، اور پرلی سائیڈ اپر جیڑا جاساں نا، ادھروں پتہ چلسی کہ اس سائیڈ اپر کھولنا سٹارٹ کیتی ہے یا نہیں ہے۔ اے سامنے تساں تکن لگے ہو میرپور سائیڈ، اور ادھروں اے سارا بن جیڑا نا بالکل خالی ہوئی گیا سی، اینڈ اچ تھوڑا جہا پانی رہی گیا سی، اس کی بھی کڈن ہی لگے سن تاکہ اے جیڑیاں سپورٹاں نا انہاں کی کھولن، لیکن پھر پانی جیڑا نا اگین آئی گیا، اے تکن لگے ہوئے سارا ڈبی گیا، نہیں تے ایتھا تک پانی سی۔ اے کیبلاں پتہ نا تساں کی، اے بالکل تساں کی سٹریٹ دسیا سی کہ جس ہے اے کیبلاں جس جگہ پہ لگی نے ساری جگہ خالی سی۔ اس سائیڈ اپروں باٹم تکو ہاں۔ اچھا، ہن جلنے آں پرلی سائیڈ جیڑی ہے نا، اس نے اپروں ویو تکانے آں تساں کی اس نا بیم نا۔ تے پھر مڑی کے جناب اتھوں واپس اچھساں اور اتھوں بیساں بوٹے اچ، تے تساں کی لے کے جاساں اسلام گڑھ سائیڈ اپر، اور جانے تساں کی بوٹے نا جیڑا ویو ہے نا، او وی تساں کی تکانے آں، اور پھر اسلام گڑھ سائیڈ نی کیا اپڈیٹ ہے، او وی تساں نال شیئر کرساں۔ اے پلا نی دوسری سائیڈ اپروں جیڑا بوٹ سروس ہے نا، او جانی ہے۔ اور ہن میں دوسری سائیڈ اپر آئی گیا، ادھر تکو ہاں ہن۔ اس سائیڈ اپر فولڈنگ لانی سٹارٹ کیتی ہے نے، تھوڑے سے چلائی ہے، پرلی سائیڈ جیڑی ہے نا، او ساری بالکل صاف ہوئی گئی ہے۔ اس جگہ پر ہن بن جیڑا نا بالکل اینڈ ہوئی جانا ہے، کیونکہ یہ ویسے پچھلے دناں چ سارا کھلیا سی، صرف جس جگہ پر ٹوٹا سی نا، او جگہ خالی تھوڑا گیپ سی، باقی ساری سائیڈ جیڑی ہے نا اوپن سی۔ اس سائیڈ پر تکو کتنا خوبصورت ویو لگی رہیا۔ واپس آئی گیا جناب بوٹاں نے اڈے پر۔ اور فی الحال بوٹ جیہڑی ہے نا، او اتھا موجود کونی۔ اک ہے جائی رہی ہے اسلام گڑھ سائیڈ، دوسری اس سائیڈ اپروں آئی رہی ہے۔ ادھر کافی زیادہ رش ہے اس لے۔ اچھا، انتظار کرنے آں ہن، تے جیسے بوٹ اچھنی ہے تے بہنے آں بوٹا تے جلنے آں جناب اسلام گڑھ سائیڈ۔ فائنلی ہن ویو تکن لگے ساں اسلام گڑھ سائیڈ نا۔ بوٹا چ بہی آئے آں اور بوٹا چ میں آکھیا تساں کی صحیح واضح جیہڑا نا او سارا ویو نظر اچھسی۔ باٹم جیہڑا نا او کتنا انہاں کھولی چھوڑیا ہوا ہے۔ اور ادھر تکو نا، اے جیہڑا بن سی نا، اس نے اپر میں چلن لگے آں اس لے اسلام گڑھ سائیڈ پر۔ اے جناب، آخری پلر ادھر نا، جس نی بیس بنائی سی، پائل کیپاں بنائیاں سن، اس نی بیس بڑی کیتی سی، پھر بیس اونچی کیتی سی، پھر اس پلر نی جیہڑی ہے نا موٹائی بدھائی سی، اور اس تو بعد اے جیہڑا سی نا 40 میٹر نا باکس، اے اس نے اپر بنایا سی، اس نی شٹرنگ لائی سی۔ اور اس سائیڈ اپر تساں تکن لگے کہ فولڈنگ جیہڑی ہے نا جے بالکل سیم اسے طرح ہی ہے، اجے ادھروں کھولی کونی۔ اے جیہڑی سپورٹ سی نا، اے تھوڑی ہائٹ اپر سی، لیکن او ڈاؤن سی۔ اسے طرح میرپور والی سائیڈ اپر وی ادھر نی جیہڑی سی نا سیکنڈ پلر نے نال، او ہائٹ اپر سی اور دوسری جیہڑی ہے ڈاؤن سی۔ سیم دوواں پاسے اوہے جا سٹرکچر ہے۔ باقی اے سامنے تساں کی پتہ نا، جس لے پانی چڑھیا سی نا اس پلر کولوں اس پلر اپر جانے واسطے نا، اے ٹاپ نا رستہ بنایا سی۔ او اجے تک فولڈنگ اسے طرح لگی ہوئی ہے۔ اے تکنے پے او، اس اپر پھٹے پائی کے رستہ بنایا سی۔ پانی بالکل اینڈ اپر گیا سی اتھا، لیکن اے مڑی کے دوبارہ سارا ایریا جیہڑا نا پھر پانی نے بھرن گیا اتھا تک، ٹھیک ہے۔ ادھروں اے جیہڑا رستہ بنایا سی نا، اے اساں نا رستہ، اے بالکل اتھا پانی ہے، اتھا تھلے تک جائی گیا، تے اتھوں بوٹا چ بہنے ساں۔ لیکن دوبارہ تو پانی اپ ہوئی گیا بارشاں نی وجہ تو۔ اور ادھروں اگر میں تساں کی زوم کری کے دساں نا، تے باٹم جیہڑا تکو ہاں۔ ٹاپ اپر کرین ہے کھلتی ہوئی۔ اور جی ویورز، ہن اساں اسلام گڑھ سائیڈ اپر ویو تکن لگے او مڈل نا، اور جس طرح تساں دسیا نا کہ جو اس نا باٹم ہے اس کی کھولن لگے ہوئے نے، اور کرین نی مدد نال جیہڑے اس نے پارٹ نا اور جتنے بھی گارڈر وغیرہ لگے ہیں، چادراں، انہاں کی اوپر ٹاپ والی سائیڈ اپر لے کے جائی رہے ہیں۔ اک سائیڈ نا جیہڑا باٹم ہے نا، اس کی تقریباً انہاں سائیڈاں جیہڑیاں اس نی اوپن کری چھوڑیاں، جسٹ اس نی بیس رہی گئی ہے، جبکہ میرپور سائیڈ ہے نا جیہڑا، اس نی سائیڈ والاں جیہڑیاں نا، او اجے وی لگیاں ہن۔ اور آہستہ آہستہ جناب انہاں کی ریموو کری رہے نے، اور ٹاپ اپر کرین کھلائی کے تے اتھوں سیپریٹ سیپریٹ جناب اک اک پیس کری کے نا اتھوں ٹاپ والی سائیڈ اپر لے کے جائی رہے نے۔ بڑا خوبصورت جا ویو تکن لگے تساں۔ باقی اتھوں اگر تساں کی اسلام گڑھ سائیڈ نا ویو تکانا تے تکن لگے سائیڈ وال جیڑی ہے، جس طرح کہ ٹاپ اپروں تساں دسیا سی کہ اے جیڑے دوئے بیم ہن نا، انہاں دوواں بیماں نے اوپر اجے تک سائیڈ وال لگنی جیڑا او سٹارٹ نہیں ہوئی۔ اور اس نے اپر جیڑے نا بیس وغیرہ اس نی بنتی وی ہے، اور کھڑے جیڑے کالم ہن نا او انہاں لائے وے ہن، لیکن فی الحال کالم جیڑے نا اس سائیڈ اپر اجے نہیں لگے۔ اور پہلے کالم نا سٹرکچر لگسی، تاں اس تو بعد فیر اس نے اپر فٹ پاتھ سلیباں لگسن۔ جی ویورز، کمپلیٹ تساں کی اتھوں دسیا ہوا ویو کہ کس طرح اپروں، ٹاپ اپروں کرین جیڑی ہے او سنگلاں نیچے آلی سائیڈ اپر سٹنی ہے، فیر مڑی کے اس نے نال سارا سامان جیڑا ہک کرنے اور فیر او چائی کے ٹاپ آلی سائیڈ اپر لئی جانی ہے۔ اچھا، ہن جلنے آں واپس میرپور، تے رستے نے فیر تساں کی جانے آں ادھروں نا ویو تکانے آں۔ کیسا لگا تساں کی اج نا ولاگ؟ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ تساں کی بیس آلی سائیڈ اپر ساری اپڈیٹ دتی ہے اور فیر تساں کی جناب خوبصورت جا نظارہ تکایا ہوا ہے۔ بوٹا چ بہی کے اسلام گڑھ سائیڈ گئے ہاں، ادھر نی کیا اپڈیٹ ہے اور کس طرح کرین جیڑی ہے او باٹم کی کھولن لگی ہے، اس نا سامان جیڑا نا او چائی کے اپر لئی کے جائی رہے نے۔ تے اے سی جناب اج نی سپیشل اپڈیٹ بیس آلی سائیڈ اپروں۔ انشاءاللہ نیکسٹ ولاگ وچ تساں ٹاپ آلی سائیڈ نی ساری اپڈیٹ جیڑی ہے نا او تکسو۔ تے ہن میکی اجازت دیو، تے چینل پر نویں ہو، چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔